السلام علیکم دوستای عزیز، امید مونم خوش صحتمند باشین در جای که استین. ما استم حسنین مهدی، شمور در یک نو ولوگ خوش آمدید مونم. دوستای عزیز، امروز هم مو دعوت استه، امشو دیگه، امشو مو دعوت استه در افتتاح یک کیفه که در مابین هزاره تاون در سر برمه یک نو کیفه افتتاح شی شدنیه. دیگه مو د اونج دعوتی و بلده شما گفتم امشو افتتاح ازو کیفه را یک ویدیو بیگرم. دیگه قد از مو باشید تا آخر ویدیو را، مو میلانی بوری طرف کیفه دیگه. خو دوستای عزیز، الان مو آمدیم دمزی کیفه که قد شمو گفته بودم. دیگه الان مو رایی د بالنه منزل ازی کیفه. دیگه شما توخ کنین که چی رقم کیفه که امروز مو د اینجا آمده. دوستای عزیز، انی یالم رایی طرف بال. دیگه اوشنین مختلف غذاها را که اینا بل دیوال نقاشی کده و یک شیشه د ای ساید ازینا زده. اینالی مو دیگه تازه آمده د کیفه. فی الحال خو اوقس نفرا نامده، اوش میتنین امو نفرایی که دعوت امشو صرف امونای دیگه د اینجی. یک دقیقه صبر کن. چرا؟ خو از اول اینالی. اینالی. نه، خلاص دیگه. خو دوستای عزیز، اینالی امی شخصیت هم که د بالوی از مو شما اوشنین، نام ازینا حیات و اینا اونر ازی جای، ازی کیفه دیگه. الان اینا هم بلده شمو میشن گپای موگه. سلام علیکم حیات الله، خوبین؟ جان شمو جوره؟ علیکم سلام، شکر، زنده باشی. شما خوبین؟ جان شمو جوره؟ بخیرین؟ بسیار زیاد تشکر. خواهش مونم، زنده باشین. حیات الله، شمو بلده امزی بینندای از مو هم بگین که د ای کیفه شمو چی چی استه و از کی تا کی وازه؟ دوستا، امشو افتتاح کیفه بود دیگه. بعد از این شما می‌تونید تشریف بیارین، ما در خدمت هستیم دیگه. انشالله که بهترین سرویس ها را برای شما مهیا کنیم، شما از اونا را نوش جان کنین، لذت ببرین. دیگه این تایم ازی از ساعت 10 بجه صبح شروع میشه دیگه تا الی 12 بجه شو. بسیار خوب. حیات، شمو امی کیفه را که افتتاحش کردین، ای جای را از او پیش یگو جای اکسپیرینس داشتین که کار کده دین یا نه؟ کار ازی که اونر باشم نه، کیفه داشته باشم. مقصد جای کار کدام اکسپیرینس هم درم ما. دیگه خودم گفتم باشه خود خو یک جای بسیار یک کار خود خو برای خود خو جور کنم. دیگه ای شخصی یک از خودون شمو یا اگو کس دیگه هم است پارتنر شمو؟ نه، یک پارتنر دیگه هم درم. مو دو شریک هستیم، دو پارتنر هستیم دیگه. انشالله که بتونیم که پیش ببریم. دیگه خو دوستای عزیز، شمو هم آمده د ازی کیفه ویزیت می‌تنین و حیات الله شمو را هیچ وقت دیگه ناامید شدو نمیله، نه ازی غذای خو، نه از سرویس خو. دیگه شمو هم بلده بینندای از مو بگین که لوکیشن ازی جای ده کجایه؟ لوکیشن ازی جای که هسته سر برمه، منزل دوم هتل صفا هسته. شمو می‌تونین اینجا تشریف بیارین، ما در خدمت هستیم. تشکر. دوستای محترم که حیات الله شمو ره گفتک لوکیشن ازی جای ویزیت کدنی بودین، دیگه ما شمو ره موگم که لازمی باین ویزیت کن. د سر برمه روی د روی خودی صفا هتل منزل دوم شی دیگه، نه؟ دوم، بله. خو منزل دوم شی دیگه. حتما باین ای جای ویزیت کن و یک رای خو را داده می‌تنین دیگه. بسیار زیاد تشکر. تشکر شما، سلامت باشی، زنده باشی، بخیر باشی. خو دوستای عزیز، الان مو امینجی د افتتاح ازی کیفه که آماده بودی، دیگه همو تر شمو اوش کدین. الان هم قد از مو بسیار یک مشهور شخصیت پروین هم استه، تقریبا شاید تمام شمو بشناسین. دیگه مو الان قنچگی ازینا کم ذره گپ موگین. سلام علیکم پروین، خوبین؟ جان شمو جوره؟ سلام، شکر، تو جوری، بخیری؟ خوش، شکر. پروین، شمو امروز امینجی خاص دعوت شده دین یا امی کیفه ازی رشته دارای شمو، گو شناختایه؟ نه، صاحب ما اول سلام کنم. سلام دوستا، خدا کنه تمام شمو جور، خوش، صحتمند باشین که مو را از دریچه چینل حسنین میندرنین. نه حسنین جان، ما شناختای ما نبود. البته فقط د عنوان ازی که مثلا مو اینستاگرام انفلوئنسر استه، یوتیوب، فقط د عنوان ازی مو ره دعوت کدد. دیگه در اینجا هم دوم که زیادتریای از ما شناخته پر شد، دیگه امزو خاطر آمدم. خب، بسیار خوب. خب پروین جان، شمو امی آیدیا شمو درباره از کیفه چیزه؟ کیفه مابین هزاره تاون بسیار زیاد شده و ای جای خوشحالی است. کیفه جای خیلی خوب، محیط دوستانه است. دیگه ای جای رو ما اوشتم، دکوریشن شی خیلی عالی است. دیگه از منی سرویس شی زیاد خبر نیم، یک بنانا شیک شی ره تست کردم که خیلی هم خوب بود. دیگه فعلا پیزا آرڈر داده که اولین غذا که تست کنی پیزا باشه، یا چی سعی کنی که پیزا چیز رقم باشه. امو صرف تا بال صرف امی شیک ازنا ره ترای کدین دیگه. شمو ره چطور لگید؟ شیک شی واقعا خیلی خوب بود، خیلی خوب بود. نسبت از اینکه مثلا اولین بار باشه تست کنم، خیلی خوب بود. دیگه دکوریشن از جای شمو چطور لگید؟ خوب شیه یا نیه؟ دکوریشنش خیلی عالی بود. البته از پیش اینجا یک کیفه دیگه بود که او کیفه ره اما ویدیو از شی جور دادم. دکوریشن از او هم خیلی خوب بود، روشن بود، اما این دکوریشن کم دارک است، لیکن د دل آدم میشه. خب، بسیار زیاد تشکر. اگه چیز دیگه بلدی دوستای از مو گفتنی دارین؟ بلدی دوستا فقط ایر می‌خوایم بگم که دوستا، حسنین جان یکی از بهترین یوتیوبرها از نظر از ما می‌تونم بگم که خیلی تلاش مونه و ای جای خوشحالی است که حسنین د منه کمترین وقت، به عنوان کسی که نو یوتیوب رو شروع کرد، خیلی زودترین وقت 1000 نفر سابسکرایبر خو ره پوره کرد. البته تبریک بلده شما، بلده حسنین جانم. امید مونی که هر چه زودتر 1 میلیون سابسکرایبر خو ره بیگیره. و دیگه ای که نظریه خو ره در قسمت کامنت بلده حسنین شیر کنین. حسنین حتما می‌خوانه، شیر و کامنت و اینا زیاد شده. خب، بسیار زیاد تشکر که مو ره کم ذره وقت دادین و امی گپای خو گفتین. خواهش می‌کنم. خو دوستای عزیز، الان مو آماده شده دیگه، بلده از مو دمینجی حیات الله و یک نفر دیگه شاید بشناسین، کنفرم شمو اونا ره پورا. دیگه بلده مو اینجی چاول، پیزا وغیره آورده، دیگه چاول، بریانی دیگه. دیگه ای امو خوشی افتتاح از وای. دیگه الان ما هم شمو او نفر نشان میدم که کیه. خو دوستای عزیز، امی بریانی ذره که اوشتین تمام د خوشی از افتتاح امی کیفه است. دیگه الان ما شمو ره نشان میدم او نفر که گفتم شمو می‌شناسید. دیگه دوستای عزیز، اینه میثم جان. دیگه زیادتر شمو ایره دمی ویدیوهای ما اوش کرده شین و می‌شناسین که میثم بسیار خوب انوال از مایه، فرند ما و د بسیاری ویدیوها قد از ما دیگه همکاری هم کرده. دیگه میثم جان، چطوری، خوبی؟ و علیکم السلام حسنین جان. السلام علیکم دوستای عزیز، امید مونم جور و صحتمند باشین، هر جا هستین کنار فامیل خو باشین. دوستا جان، باین باین نان دیگه، باین. باین قد از مو نوش جان کو. باین دوستای. باین بگی. باین دوستای عزیز، قد از مو نوش جان کن، پیزا یا بریانی و غیره. جای شمو خالی دیگه دوستای. جای شمو خالی دوستای عزیز. و دوستای عزیز، یک چیز دیگه که ما بلده شمو بگم، ای کیفه می حیات الله که شمو اوش کردین، قد شمو گپ زد، از بچی خاله میثم موشه و میثم هم دزی کیفه دیگه از نا حساب موشه. بچی خاله میثم حیات الله. میثم، چیزی گفتنی داره بلده دوستای از مو؟ دوستای عزیز، شمو یی گزارش است که باین کیفه از مو ره ویزیت کن و شمو را سرپیزی شمو را ناامید رایی نمونی دیگه. وان دوستای عزیز، ای پیزا از نا هر چیزی که بگیم بسیار مزه‌داره و ما شمو را، میثم جان، منیو از نا رم یک دفعه نشان بدی. بسیار چیزای د منیوش داره دیگه. سر صبح شمو همده اینجی ویزیت می‌تنین، اینی چیزای د منیوشه، باز همده خودون شمو هم سعی توخ کن دیگه. پیزا شی زیاد مزه‌داره، صرف یال خو بریانی و پیزا، پیزا زیاد مزه‌داره. میثم جان، تو مزه داد یا نه؟ لا، مزه خو داد دیگه. تمیال خو نخوردم، والله از بوی شی مزه فول دیگه میتره. تیست. دیگه دوستای عزیز، لازمی باین کیفه را ویزیت کن. دوستای عزیز، دیگه میثم از نا هم از ای کیفه خو شمو را ناامید کده رایی ننه و سرویسش بسیار عالیه دیگه. تشکر. خدا حافظ شمو دوستا. خو دوستای عزیز، ازی هم بود امروزنه ویډیو از مو. امید کنم که خوش شمو آمده شه. دیگه مو آمده بودیم امروز د ازی افتتاح ازی MH کیفه. دیگه امید کنم که خوش شمو آمده شه. دیگه دوستای عزیز، حتما باین ای کیفه را ویزیت کن. بسیار خوب زبردست کیفه و پیزا هر چیز از نا که است بسیار مزه‌دار. دیگه ما صرف پیزا ترای کدم، مره بسیار مزه‌دار لگید. دیگه ای ویډیو اگر خوش شمو آمده شه خو لایک، شیر و سبسکرایب زیاد شمو نره. می‌خواین امیته ویډیو توخ کده برین، چینل را لازمی سبسکرایب کن. مو بلده شمو هر روز یک خوبتر ویډیو میدی دیگه. بس زیاد وقت شمو نمیگیرم، خیال خو بیلین. خدا حافظ.